اگر حق کان سہ انجینئر صاحب اور می گزارش روز عوام الناس بس بحیثیت امام بس بحیثیت ذمہ دار اگرچہ دنیاوی تعلیم چھم پرم کہین لیکن الحمد للہ اخ دینی تعلیم اخ اسلام شعور ہیت اخ تواریخ پھرت مے ونکس یہ سمجھ یوان کہ سون ووٹ صحیح استعمال کرنک اگر اخ ذریعہ ونکس سہ بریک لبن انجینئر عبدالرشید صاحب اس لیے می گزارش وادی لولاب کن خصوصی عوامس وادی لولاب ایسن یا سون ڈسٹرک کپوارہ یا بارہمولہ یت سیت اس منسلک بس تم گزارش کر تم جوان تن بن تن ماجن ترا تھی سوچو اگر تہد مول قید خانس مز تہ گھر تہد بوئے قید خانس مز تہ گھر